هي پوليس جي بدمعاشي آهي صحافين کي رڪارڊ ڪرڻ نه ڏنئي ۽ هتي منهن ماري ڪرڻ آيو آهي هي جيڪو هي قلندر بخش جيڪو آهي جيڪو صحافين کي ملڻ به نه ڏنئي ڌڪا ڏنئي گاريون ڏنئي سڀني کي گاريون ڏي ڌڪا به ڏي صحافين کي هتي طريقو آهي سياسي ليڊر آهي گاريون به ڏي بدر ڪئي نه ڪري نوڪر نوڪر آهين پنهنجي نوڪري ڪر اها پنهنجي تون نه ڏيکاريندو ڪر نوڪر آهين پنهنجي نوڪر نوڪر ٿي رهه آفيسر نه ٿي نوڪر آهين نوڪر ٿي رهه صاحب نے ڌڪا پيو ڏي هي ڏسوس پيا بدتميزي پيو ڪري هي قلندر بخش نالي سان انتهائي بدتميزي ڪري هل نڪري ويو آهي هو قيدي ته نه آهي سياسي ليڊر سان ڳالهائڻ نه ڏني اسان کي اهو ڇا آهي قلندر بخش ڪٿان جو؟ ها نوشهروفيروز جو ٻڌائي پيو وڃي ڊي ايس پي قلندر بخش انتهائي بدتميزي ڪئي ته صحافين سان ملڻ نه ڏني ڄڻ قيدي کي وٺي پيو وڃي سياسي ليڊر آ غلام مرتضيٰ جتوئي ان سان ڳالهائڻ نه ڏني ڌڪاري ٻاهر صحافين کي ڪڍي ويو ڇا ٿيو آ ٻاهر پاڻ پوء به ڇا ٿيو آ.